زلفیں آلے بخشے ویسن۔ شامیں کنے کوئی نہ پچھسی، کوفے آلے بخشے ویسن۔ اپݨے تن کوں ویچ کے کھندن، کہیں مسکین دا حق نہیں کھندے۔ کوٹھیں آلے بخشے ڳئے تاں کوفے آلے بخشے ویسن۔ اپݨے تن کوں ویچ کے کھندن، کہیں مسکین دا حق نہیں کھندے۔ کوٹھیں آلے بخشے ڳئے تاں کوٹھے آلے بخشے ویسن۔ اور ہک نظم جو سارا ݙکھ اے ہے، اساں اوں کرݨی دی بھری ہے جیڑھی کرݨی اساں کیتی نہیں۔ سارا ݙکھ اے ہے، اساں اوں کرݨی دی بھری ہے جیڑھی کرݨی اساں کیتی نہیں۔ سارا ݙکھ اے ہے، سارے وسبے سال دا میلہ ہا، سارے اڄ وی کھیسے خالی ہن۔ سارا ݙکھ اے ہے، سارے وسبے سال دا میلہ ہا، سارے اڄ وی کھیسے خالی ہن۔ سارا ݙکھ اے ہے، ساکوں شہریں وچ ساکوں یار مسیتیں سݙیا ڳئے، ساکوں اللہ دے در سݙیا ڳئے، ساکوں اللہ دے ناں ماریا ڳئے۔ سارا ݙکھ اے ہے، سارا ݙکھ اے ہے، اساں اوں کرݨی دی بھری ہے جیڑھی کرݨی اساں کیتی نہیں۔ ݙو شعر جو مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے۔ اساں لوک اداکار وݙے زور دے ہاسے۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت جݙوں پوڑیں، سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ اور ساکوں سمجھݨ دا موقع ݙیویں ہا۔